في هذا الفيديو shorts راح تشوف عبدو Gaming في سيرفرات جزائرية يتاجر بالمخدات، ففرجة ممتعة للجميع. الو، السلام عليكم. سلام حبيبي. كيف اخويا؟ ça va؟ لاباس انتيك؟ الحمد لله، انت لاباس؟ والله غير لاباس الحمد لله. شكون معايا؟ والله غير قالوا لي عليك راك تبيع في سلعة مليحة. واش من السلعة حبيبي؟ كاين بزاف. صاروخ. صاروخ حبيبي، شكون قال لك عليا؟ والله غير وصوني عليك برشا عباد. اه يا صح صاحبي، خير بوا ونجي ليك، وين نجي؟ باش نبعث لك ال point على تليفونك، OK؟ OK، على راحتك صاحبي.